السلام عليكم ورحمة الله وبركاته كسر دوادة تلفزيون كسي بي إيه وحن مجالدهم كورة سنة سومالي إذا كنا المجالدهم بيرمهام جارهان رئيس سومالان دلسكا كنا المجالدهم بيرمهام أو همبلية إيه سلام السلام عليكم أنا هو إسماعيل عبد الرحمن كنا يوكي جارهان مجالد بيرمهام وحن هذا كفر حسنا هي دور الشدة كذا على سومالان كلا دم بينها يو نظام ك يو ما شاء حسولوني ما شاء الله وسيادي وحن رجيني إن شاء الله سومالي إذا مرت أي كدوين دوران سومال لوح كصعدة ما شاء الله دوك دوا على قارك مركو حور رجيني يا هرمر يقول أدب أنا وفرح سنة ما شاء الله السلام عليكم بسم الله الحمد لله ثناء لله والصلاة والسلام على رسول الله الحمد لله وحا أن ما أنت هل كان كجاهد ليا أو أن كبو قادين يا دور الشدة قروح ذا بدن كدا عضي جمهورية بركة إيسان سومالي لان iskuusid kan golaha deegaanka iyo xildhibaanada baarlamaanka adduunkii oo dhan la yaabay waxaan leeyahay guulba u soo hoyatay Soomaaliland guulba u soo hoyatay Soomaaliland waan hambalyeynaynaa dhamaan umada reer Soomaaliland meel kasta ay joogan waxaan leenahay ciid wan baarak aad baad u mahadsantiin waxaad sameeyseen wuxuu adduunku ka yaabay waxaan ku dhacday ogolaanshaha Ilaahay inoo sakhiray oo isagu ma aragtay oo inagu oo isagu ma aragtay inagu hadeeyay ama inagu toosiyay inaannu garano oo doorashada sida fiican ee quruxda badan aanu qabsano waxaan leeyahay dhamaan umada reer Soomaaliland hambaliyo idin soo heed xildhibaanada la doortay ama la dooran doono waxaan leeyahay ninkasto oo dhacay ama haray ha u arkin inaad guul daraysatay guushu waa Soomaaliland ma aha waa u dhacay iyo uu guuleystay laakiin waxa weeye guul u soo hoyatay Soomaaliland dhamaan reer Soomaaliland ki hadayna waxa leenahay ki soo baxayna waxa leenahay ummado dhan badma tasha qof goob gobol iyo meel gooni ah toona ma tashid ee dhamaan ummada reer Soomaaliland ayad ma tasha oo magacoodi sidataa marka waxa leenahay Ilaahay idankii kuwa khayr qaba Allah idinka dhigo oo dadka iyo dalka iyo diintooda u shaqeeya oo si fiican ugu adeega assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh dhammaan dadweynaha Soomaaliland meel joogan buu idin salaamay waxaan ku faraxsanahay wadanka sidii loo qabtay sidii guusha u gaaray sidii horumarka nabada meel walba anagoo dhan aan u wada socono doorashada dhinac walba waa ugu hambalyeynaynaa dadka kalena ha ku daydaan السلام عليكم ورحمة الله وبركاته. زك عاد بعد ما حصلت هاي بقشة ما تيجي صوب بقتي حفيز كيجا. نوان حبليان يا دورشة سومالان كان هذا شرعته دورشة تاريخية بهاي. شعب كسومالان يا حكومة سومالان بوان حبليان يا دورشة عسي دورشة عاد مارتي أدون كلهم إيش وجوه هي بهاي. دورشة إسكت ست كان وإيش صار بهاي. وح عاد يا أدون كوقادة نيجا سيدي حبسمي ده هيد حتى رد الهيد حماسة الهيد الشعب كسر لنا أي دورشة ده أي وقلين إلى هنا ونبض إلى وقصو قبل قبيل والحمد لله رب العالمين وحيا بحي كده دوري دورشو ينكي حرة وات جران كرتا بارلا ما كم بدو دير بو فدي أو مارت مربو ودي بو دعي قول أحد ديجا أن كنا مارت كم سيد كنا تشين دورشو ينكي حرة مركا دورشو إسكو سيد كم بيحيد إسكو لمان طلبات ده أدون كو إنك سعيد تشين دورشو ينكي حرة دورشة ده أدون كو أنت بدل إنك مو سعيد بقول كي ولا أتم بيا أدون مارت ده قالها إنك سعيد وين إسكو تشرني وحن رجينا دورشة ده إن أدون كا ay maareeytay in ka dhaadhiciso inay ina siiyaan ictiraaf buuxa ee waadna Cabdiraxmaan Yasiin Birmingham UK aad baad u mahadsantihiin guul iyo gabanimo bismillaahir rahmaanir rahiim dhamaan waxa salaamaya umada Soomaaliland meel walba joogaanba mar labaad dhamaan umada Soomaaliyeed waxa aan ku bogaadinaya in ay ku daydaan Soomaaliland sida ay horumarku u gaadhay iyo wax qabsiga ay qabsatay maxaa la yiraahdaa nabadgelyo waxa noogu dhacay doorashooyinkii kuwi baarlamaanka iyo kuwi golaha deegaankaba alxamdulillaah rabbil caalamiin ilaahay bay mahadi u sugnaatay waxaan la yiraahdaa Soomaaliya waa walaalahayaha ku daydaan sida aanu u tis qaadnay waxaanu leenahay Soomaaliland way tis qaaday adna taageer maasha allah bismillaahir rahmaanir rahiim assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatuh halka waxaan hambalyo bogaadin uga diraya dhammaan shacabweynaha Soomaaliland meel kasta joogan gaar ahaan inta hargeysa Soomaaliland joogta
وأن هملي كارو دريا وأنو كهملي نيو دورشة شلكة نادي سومالي لان وهاي دورشة تاريخية يسدا يقطين سن بدقلي دل سد قيمة هلا وحنا كنت هملي كارو دريا ودحينا تمرد قرن سومالي لان بدنا مسبي أحمد مسبي بدنا مسبي عبدي يو كمش كدورشة كقرنك يا أصحاب تقرنك ويجروا حلك سنين موشي وصفي عن شح القامي ودورشة سهير قلي إن صفي عن ونبض ودعه هذه أدبان هملي لا وحنا الشعب كسومالي لان ما أنت موشين بسل كاره تاسع ديودنا أي نجارك ويجسوا والسلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم والسلام سومالان ملك سكنوشين دور شدي نسيت في عنو دعنا وكفر حسناي أنا قارر سوماليا وإذا كاسنت غير بعدي رجينا. بسم الله الرحمن الرحيم إلهي باب معلق أنت كسر قيسة سومالان أرتو والدولة جرت واعتراف سناي ما شاء الله وحي ما أرتي يكون بوليستين بل نبتقلي برواقه iy bashbash idinlay kari waa u hanbaleeynaa insha Allah maadaama ay doorashada si wacan u dhacday marka Soomaalida koofurna waxaan doorinaa inay saaso ka looga deeyo walaalaheen waan u hanbaleeynaa insha Allah ilaaha guulee anaga ilaahay nabadgelyo hanasiyo wabillahi tawfiq assalamu alaykum warahmatullahi wabarakatuh halkaanay tu waxaan ooga hanbaleeynaa shacabka Soomaaliland waxaan ku faraxsanahay say wax ku dayasho mudan ay sameeyeen معناها دور الشذي سفي عن أودعذي مركب دواء كاسيت بلوك وفرح سنة هاي. السلام عليكم ورحمة الله وبركاته هل كانوا حنك سلام يا شعب وينها الصومالي لان قبتي دور الشحر يا حلالة أدبن وهم بليننا صومالي ذكرنا وحن لنا يكود إذا وحكلون هل كان أدو سلام يا بقشة أن سبق اثنين وكما سنت الزكريا هي تي في قعد برج أفريقيا أنا مقعد وافتين محمود مصر وبرمها دجن دكان كل هل كان بسم الله الرحمن الرحيم وعن ما أنت هالكن عم بريه وقول شيء دنيا وما درير سو مالي لان ما أنت هو مالي وين وتاريخية هو مالين أدون ككسون تن أدون كعالم كأوردر مال على قش كيني ما شفتو إلهي ما هدي وعي ما أنت هو مركو رئيسي أينو قلاي دورشوا إسكوست كان أو برلماني يو دولدا هوسا وتاريخ ذلك شيء ومدارا وحن كفل يا يدو لذا شارك أباين إنه وحكة برتان سيدا هب سميد له وقول السنة إنه بتجلي إنه قدر مات أدبان وحن بليان إنه جوشة إلهي مهدي وعي وح ما أنت أنا وحن بليو إنه قدر يا قرن كسومالي لان إذا ماذا سومالي لان كوميشن كسومالي لان حسبي هذا معارك دمان خير سومالي لان شعبي ويل يو وبربا جوشا وين يسوي تمانتا السيد النبت قليه ده لأي نوقو دعضي وإلهي مهدي إلهي نوحا كبرين أيو نساس نوغسي سياديو وطاريخ ده قشمانتا ومدحويني وقوه ريسي مدحوين مصبيحي تاريخ ده مانتا اوقش كريد كاسي إنو مانتا قبتو دورشو اسكسيت كان اللباء وين سومر دورشوين هوري ومدحوني ياشي هو رقبتين لكن يسوق ما دتن وكبر ديري النجوم ما تعيدنا أنا نعاون شيب كنا نكبر حني إنا إنه سمعينه دورش هذا ما تأدوك مالا لجهم بريان اللي مجرتو يعني اعتراف كنا ويسكاي من دورة لكن وحنو شيء جنا إن الدنيا ده يد دولة ده شارك بقى أي نجا برتان أدبني دكوب هذا اللي ليه وأنا ودي سو دعائنا والسلام عليكم ورحمة الله وبركاته. أن كواسي وحنا داون السن دوينا غير سومالان يا شعب سومالي دخله أو همبليو يبغادين أدري دوينا غير سومالان دورشة دي كده عادي سومالان.